السلام علیکم سنگت، کیا حال ہے سنگت؟ ٹھیک ہو، فٹ ہو، خیر ہے؟ میں تک پتہ ہے سنگت، اساں عرس تے آئے ودوں۔ اڄ تریجھی ݙیہاڑ ہے عرس دی، آخری ݙیہاڑ اڄ ختم شریف ہے۔ ولا انشاءاللہ واپسی ہے۔ باقی عوام دا اتھاں کافی سارا رش ہے، کافی ساری عوام ہے۔ ٹھیک ہے، کیا گھدی ودی ݙکھا؟ چݨے پھلیاں گھدی ودے، پھلیاں خالی۔ تے جتی والا نظام ساݙا ایں ہوندے کہ ہک بازار اتھاں لہیندے رہندوں اساں، ٻیا بازار اڳوں تے اتھاں، ٻیا اتھاں رکھیسوں۔ عوام کوئی سر رہے۔ صحیح۔ جیب کتروں سے رہیں ہوشیار۔ ݙریندی اوئے، ویورز کوں ݙریندی۔